أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا. إن يشأ يذهبكم أيها الناس ويأتي بآخرين وكان الله على ذلك قديرا. من كان يريد ثواب الدنيا فعند الله ثواب الدنيا والآخرة وكان الله سميعا بصيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. تدين الوان دي آيات مبارك الله تعالى جل شانه عم نواله دخلي أو دخاون درميان د حقوقو ذکر حقوق چکلا بیبیان سیواوی مواغی سرا برابر والی کول ضروری دی کوئی برابر سلوک ور سرا کول لازمی دی و بعضی حالات دا سیوی چپائی کی دا انسان یو بی بی سرا دا غی دا سخوبے بنا باندی زیاد قلبی محبت وی اللہ داغی متعلق فرمائل تو فرق ادا سی بھی واللہ غفور رحیم ذات دی بخون کی دی میں روبان دی اور بیا فرمائل کہ فرق ادا خد دا خاون میں اس کی روغال نرازی اور دی دیو بلنا جدا شو تو اللہ بے بخبل او سد سرا دیو بلنا بی پروا کی اور اللہ بولا داغی نخوا نعم البدل ور کی ذکر اللہ واسع دے او حکیم ذات دے ورپسی اللہ بیا دخپل احکاماتو بانی دا عمل قولو دا پارا دخپل ملوکیت او بادشاہیت ذکرو کو چی اللہ دا اسمانو او دزمکی دسی زنو مالک دے لہذا دا اللہ احکاماتو بانی پورا پورا عمل قول پکار دی اس کا سوک دا اللہ احکامات بانی عمل نکی او کفر اختیار ہے تو اللہ بیا غریب بادشاہ دے اگر دا چاہ دا اطاعت او دا عبادت ضرورت نشتا کسوک دا عبادت کیا نو اللہ تا سفیدہ نملاوی گی او کسوک دا اللہ عبادت نکی نو اللہ تا نقصان نملاوی گی وکان اللہ غنی حمیدہ اللہ غنی دے او کسوک دا اگر تعریف کئی او کو نکی دا اللہ تعریفن والا ذات دے اس بیا پدی آیت کے اللہ تعالیٰ بیا دخپل بادشاہی ذکر گئی چرا اللہ اغداد دی چی دا غد پارا پا اسمانونو عظمگا کی بادشاہیم دا او در طول اسی زنو مالک او خالق ہم دی ورپسی بیا فرمائی چی وکفا باللہ وکیلا اللہ کافی دی کارساز مددگار گویا اللہ جکم دی ہر یو دا ہر یو بندہ ہر حاجت پورا قول والا دی دا غا ہر کار صحیح قول والا دی دنیا کی دا غا کارون صحیح گئی اور آخرت کے والا اللہ تعالیٰ انعامات اور ثواب نور گئی تو دلتا وللہ ما فی السماوات و ما فی الارض دا وہ پیری بلکی دری پیری ذکر راغی او مخ کے چکم دی اللہ دخپل وسعت ذکر روکو چی اللہ واسع دے ذکر اللہ دا تمام اسمان او دزمکی خالق دی مجھے دم رلوی زمکا اسمان اللہ پیدا کری دی نو اغد وسعت مالک دی لہذا اللہ ارچالا فراہی ورگول ورزات پدی قدرت لری ورپسی بیا دخپل باشاہین پسی ذکر داؤ کو چرا اللہ غنی دی بھی پروا دی کسو کے عبادت کئی اور کو نہ کئی اللہ تدہ چاہ عبادت ضرورت نشتا اور دل دے بیا افر مائل چی اللہ وکیل دے کارساز دے کچا پا دنیا کی دا اللہ
احکامات باندې عمل وکړو نو الله بده ټول کارونه ٹھیک او صحیح وګرځي او الله بده په دنیا کې هر ضرورت مهیا کی او دې بچ ګندې د خلکو نه بے پروا وګرځي او کنا دا شان بوله الله تعالی د دغنی کو اعمالو اخرت کے ثواب او بدن ورکی اس کو باوجود علی دمرا دا اللہ تعالی دا الوہیت بیان و شو جدا سور مزمل کے اللہ لا الہ الا ہو واتخذ وکیلا ند معبود بگر دا اللہ دا عبادت مستحق دی او دیخ پل کارساز انی سے ہر کل چی اللہ دمرا الوی عظیم بادشاہ دی جدا ازمکا اسمانونا پیدا کری دی او پدی کی جکم دی بیا دا انسان او دا حیوانات او دا نباتات او دا حشرات پیدا کون کی هم دی او بیا دا تمام مخلوقات او ضروریات پورا کون لپارا اللہ دا طول کائنات مسخر کر دا پا خدمت کے لگیا دی نور دا خدمت کیا سپومے دا خدمت کیا ہواگانی دا خدمت کیا باوجود دا دی چکلا دمرا اللہ دا دی انسان دا ضروریات و خیال ساتھی او باوجود دا دی بیا دی دا اللہ عبادت نکی بیا دا اللہ حکم نمانی نو دا دے کہ اللہ تنبیح ورکی خبرداری ورکی چی این یشع یزہبکم ایوہ الناس چی ہر کل دا مخلوق انسانان طول دا اللہ دا عبادت نمخواری نو دا دے کہ اللہ اقواری نو دا طول خلق با پناہ کی یزہبکم ایوہ الناس کچھر اوغت اللہ تعالی نو پناہ بکی تاسو لرا تاسو ببوزی یا ایوہ الناس اے خلقو ویستاسو نمو نشان با مٹو کی سابقہ قومن ہو گورے چکم قومن قوم عاد قوم سمود دا اللہ بالکل نا فرمانی شروع کرا اللہ دا دنیا دا مقدس مکن داغی نمو نشان ختم کو ویعطی بی آخرین او اللہ بستاسو پزے باندے بل قوم را ولی اگر بدا اللہ عبادت کو ان کی بھی مشکین مکہ دا اللہ دا پیغمبر نبوت تے انکارو کو دا اللہ دا وحدانیت تے انکارو کو نو اللہ دا مدنی منوری انصارو تا دا ایمان توفیق نصیب کو دا غشان چی کم علاقہ کی دا سی خلق پیدا شی چی اگوی دا اللہ دے اطاعت نا مخواری اللہ دا غدے پا دے باندے نور خلقو دا ایمان توفیق ورکی نو دی با دی اللہ مدہ خبرداری راکا چی دا خپل خالق مالک او پی جنے چاگا اللہ دے قادر مطلق ذات دے مختار کل دے بہر سیز باندے قادر دے وکان اللہ علا ذالک قدیر او دا اللہ بہر سیز باندے قادر دے لہذا دا دی رب او دا دی خالق او مالک دا عبادت نمخ مالوے او کمخ موالو ناگا بتا سو پناہ کی او بالقوم بالخلق او نور مخلوقات با پیدا کی حقیب دا اللہ بیا عبادت کو ان کی بھی ورپسی بیا اللہ تعالیٰ دے انسان تا دا دنیا او دا آخرت حیثیت خیہ او بیا وطا دا آغی مقابلہ کی دا توارو میں اس کے چیو خواہ دنیا دا او بلخواہ آخرت دے او دا دنیا متعلق ہر چاہتا معلوم دا چی دا دنیا دا جن چی گندی دا مختصر دے یوسو کال دی پنزوش پیتو اتیاسل کال زیادتا زیاد بعضی قومن دا آغی دا آغی نم سیوا ترشبی دی خورد شمار دی قاسم رضیات شی دا دنیا دا جن دا مخلوق دا پارا دا دا شمار جن دی دا شمار رو دی او دا شمار کالونا و شپی دی دا شان دا دنیا کی چی صدیا سمر خوشحالی دی او سمر دا خوشحالی اسباب دی دام دا شمار دی محدود دی لگا ختم دو والا دی دا شان دا دنیا تکلیفونا دی دا مصیبتونا دی اغم دا شمار دی او دا دی پا مقابلہ کی دا آخرت چی کم جن دی اگر بیا دا شمار ندی اگر نپا لکونو اربونو پس بیا اگر نختم دن کی جن دی بیا دا آخرت نعمتونا اگر نختم دن کی دی او دا غشان دا آخرت چی بیا خدا نخواستا یو سلی دا کفر سر دنیا للا او دا مر پیالے اس کلا دا اگر دا پارا جہنم اور بیا دا ہمیشوالی دی نو اللہ دی انسان دا تنبیح ورقی خبرداری ورقی سوئی من کان یرید ثواب الدنیا آکس چوی چی ارادہ دا دنیا دا ثواب لری دا دنیا دا انعاماتو دا دنیا بدلی غواری سنگا سور بکر کے لاوی
ربنا آتنا في الدنيا اے اللہ مولا صرف دنیا راکے داغی بارک اللہ بھی داغی دپا ربیا آخرت کی صحیح سا نشتا دنیا کی بہت ہر سے ملوشی بنگلی بم ملوشی کارخانی بم ملوشی بولاونا چرگان و عرص بہت ملوشی ولیکن دی خلق دپا ربیا آخرت کی سشتنا بداسم و جن دیوی دغا سیزونا با استعمال کی کہ دا مر پیالے اس کی بس خبر ختم شولا اور ان دغا سور بقرہ کے اللہ بیا ہوئی ربنا آتنا فی الدنیا حسنا وفی الاخرت حسنا وقنا عذاب النار اس کی کم خلق دا دعا غوالی چی اللہ مولا دا دنیا خوال مراکے اور مولا دا آخرت خوال ہم راکے او دا قبر دا عذاب نہ او دا قور دا عذاب نہ منگا بچ کے دا غیر پر اللہ دنیا کے مور کی ولا دنیا کے بخل حالات بوی خمزی بوی خراحت خوشحالی اطمینان سکون بوی او ورسر ورسر با دا آخرت دا ثوابون ام مالکو کر دی مدلتا اللہ منتا دا خبر ذکر کرا کہ تاسو خود دنیا غوارے فعند اللہ ثواب الدنیا والآخرہ پس پنیز دا اللہ بدلی انعامات دا دنیا و دا آخرت دوارا دی ہوئے یوازی دنیا مقوارے دنیا سر جی کم دی آخرت مقوارے اللہ پا دی قادر دی چی تاسو دا دنیا سر اثر دا آخرت نعمتون ہم در کی لہذا اللہ نے دعا دا سوال کو پکاری چی ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار یا اللہ وکان اللہ سمیعا بصیرا دا اللہ اغذات دے چستاسو خبری اوری ستاسو جی کم دے پڑی خبری کوئے گخکارا خبری کوئے باقی باندے خبردار ذات دے بسویرن او ستاسو حرکات و سکنات وینی لہذا کم رب جستاسو دا خبرو اوری دل قولی شی داغی او ستاسو حرکات و سکنات وینی لہذا دا دیت دا دقا رب جی کم دے دنیا کی حکم منے اللہ بلا دنیا ہم خیست دگی او اللہ بلدہ اخرت نعمتون ہم درکی وللہ خاص دا اللہ دا پارا دی ما اغسیزونا فی السماوات دی چی پاس مالونو کی دی وما فی الارض و اغا چی کم بزمکہ کی دی وکفا باللہ وکیلا او کافی دی اللہ کارساز این یشق یزہبکم کچری اقوالی اللہ تاسو بفنا کی تاسو ببوزی یا ایوہ الناس اے خلقو پدیزان خبر کے وَيَأْتِ بِآخَرِينَ او رَابَ وَلِي بِالْقَوْمِ نُور قَوْمُ نَبَعَ اللَّهَ رَا وَلِي عقیب بیا دا اللہ عبادت کی کتاب دا اللہ عبادت نمخوالو اللہ بتاسو فنا کی و بالقوم برا وَلِي وَقَانَ اللَّهُ عَلَىٰ ذَلِكَ قَدِيرًا او دا اللہ غزات دی چی قدرت خواون دے دا اللہ پا قدرت کی دا دشتا چی یو قوم نافرمانشی اللہ ختم کی بالقوم دا غیب زیبان دے اللہ را وستیشی من کانا ارغسو چیوی یریدو چیغواری ثواب الدنیا بدی دا دنیا انعامات دا دنیا غواری دا قدید ازام پوئی کی چی فعند اللہ پس پنیز دا اللہ ثواب الدنیا دا دنیا انعامات ہمشتا والآخرت او دا آخرت پسر ہمشتا مجھے کم زاد دا دوارو مالک دی دا غنہ دوارا گفتل پکار دی اگو قدیر ذات دی او غنی ذات دی سمت ذات دی اگر تصف گرانا ندا وکان اللہ سمیعا بسویرا او دیدا اللہ اوریدن کی خو اوریدن کی خو وللہ اخاد اللہ دا پارا دی ما اغسیزونا فی السماوات جکم پاس مالون کی دی وما فی الارض اگر جکم پاس مکہ کی دی وکفا باللہ وکیلا او کافی دیدا اللہ کارساد این یشہ یزیبکم ایوہ الناس اے خلقو کچھ لے اللہ اقواری اتاسو ببوزی و فنابم کی ویعتی بی آخرین اوراب و لبل قوم وکان اللہ علا ذالک قدیرہ او دی اللہ قدیبان دی قادرہ من کان یریدو اغسو چیوی ارادہ لری ثواب الدنیا دنیا دا بدلو دنیا دا انعامادو نفعند اللہ پس پنیز دا اللہ ثواب الدنیا دنیا نعمتو نوز رشتا والآخرت او داخرت مشتا لہذا دا دوالا غفتل پکار دی وکان اللہ وضی اللہ سمیعا اوریدن کی خو بسویرا او خلیدن کی ذات دی